السلام علیکم فالوور، کے حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ وت حاضر خدمت ہے نیو کلپ دے نال ممتاز شام نوتک۔ ویندا پیا ہامی اݙے تے لوڈ کراوݨ، بلکہ لوڈ نہیں، نیٹ the package کراوݨ ویندا پیا ہامی تے ڳلی دے وچ میرے دوست دی دکان ہے درزی دی، عبدالغفور لوہار ایندا ناں ہے۔ نال تھولا بھلا کریانے دا سامان ہی رکھی پئی ہے تے کپڑے وی سیندا ہے۔ تے بس میں وی دکان تے ٻہہ ڳیا، میں آکھیا اتھوں ویڈیو سٹارٹ کریندے ہیں۔ تے چلو اوندی دکان دی لوکیشن ہی آ ویسی وچ، تے او آپ ہی ٻیٹھا ہے تے تہاکوں اوندے نال ہی ملویندے ہیں۔ تے ویندا پیا ہامی اݙے تے نیٹ the package کراوݨ، تے میں آکھیا اس توں پہلے اتھاں سہی وی کڈھ گھناں تے تھوڑی جئی ویڈیو سٹارٹنگ ہی بݨا گھناں، بعد جلدی تہاکوں دکان والے پاسے نیندے ہیں۔ ݙیکھݨ او ایزی لوڈ کریندا ہے، پیکج لیندا ہے، نہیں لیندا، ݙیکھݨ او اڳوں کے بھنترے مریندا ہے۔ تے اے ایندی شود، اے غریب گھر دا بندہ ہے۔ اے ایندی کریانے دی دکان ہے، وچ رکھی پئی ہے تے اے ہتھ تے ہتھ رکھ کے، جݙݨ دا عمران خان دا دور آیا ہے، اے ہتھ تے ہتھ رکھ کے ٻیٹھا ہے۔ حالانکہ ݙینہہ رات ایندی مشین چلدی ہئی، ٹھیک ہے، پراگر تے ݙیندا ہئی، لیکن جݙݨ دی مہنگائی آئی ہے نا، ایویں ہے نا، جݙݨ دے عمران خان دا دور ہے، ہݨ جیڑھا سوٹ 500 دا ہئی، ہݨ 1500 دا آندا ہے۔ تے او غریب بندہ تو نہیں گھن سڳدا نا۔ ٹھیک ہے، جیڑھی سلائی تھیندی ہئی 500 دی، 450 دی، میرے خیال ہے تساں 700-800 روپے گھندے ہو۔ پچھوں تہاکوں یعنی کہ او تاں مہانگی ملدے نا، چیزیں تاں مہانگی ملدے نا، بجلی the rate چڑھ ڳئے، یونٹ چڑھ ڳئے۔ ٹھیک ہے، استری تہاݙی سڑدی ہے، ݙینہہ رات اے مشین چلدی ہے۔ ٹھیک ہے۔ اخراجات ودھ ڳئے۔ اخراجات، خرچہ ودھ ڳئے۔ اے اڳلے ٹائم عبدالغفور کپڑے سیندا ہے تے دیگر ویلے جناب اے کھموتر اݙیندا ہے۔ تے تہاکوں اے میں ݙو ترے ویڈیو بݨائی ہن، جیڑھے او کھموتر ہن، او اس تے ہن او کھموتر، جیڑھے ݙو ترے تہاکوں ویڈیو آ کے ݙکھائی ہن ویڈیو۔ تے او جیڑھا کھموتر اݙدے پئے ہوندے ہن، او اسے دے کھموتر ہن۔ تے جلدے ہیں دکان والے پاسے، اݙے والے پاسے، تے میں نیٹ the package کرینداں۔ ہݨ تک چھوہراں نال، دوستاں نال وائی فائی کنیکٹ کر کے میں نظام چلائی رہیا، لیکن میں اڄ اپݨا پیکج کرا کے نا ݙو ترے ویڈیو ڈاؤن لوڈ کرنی ہے۔ تے جلدے ہیں ساجد کولوں، تے اوندے کول کریندے ہیں نیٹ the package, اتھاں ونڄ کے تہاݙی ملاقات تھیسی۔ فالوور پہنچ چکے ہیں دکان تے ساجد والی تے، تے اے سامݨے والی پچھلی دکان، اے ایزی لوڈ والی ساجد دی دکان ہے، سامݨے او ساجد ودا ہے، اوندے کول ویندے ہیں، تے ہݨ پیکج کریندا جے نہیں۔ تے اس توں بعد جتھاں موٹر سائیکل کھڑوتا ہے، اس سائیڈ دے اُتے اے نئی دکان ہے، شاید ہی میں اتھوں شفٹ کروا ݙیواں۔ جلدے ہیں ساجد دی دکان۔ ساجد، گڈ مارننگ۔ خیر، گڈ مارننگ the time تاں کونی۔ کیا حال؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اچھا، اے حال ہے، تیرے کول پیکج جیڑھا راتی 12 توں ݙینہہ دے 12 تک ہوندا ہے، تے او پیکج تیرے کول ہے؟ او کتنے پیسے ہوندا ہے؟ جائز تاں ہوندا۔ جائز۔ ہفتے والا، مہینے والا؟ ہفتے والا۔ 100 روپے۔ نہیں، 100 روپے دا اڳے تاں 85 روپے نہیں لڳدے۔ تے اضافے کتنے دا کراؤ تاں 185 روپے آندا۔ ہاں۔ ہاں، میں اڳے آہدا 90 روپے دا لڳدا ہے کہ 75 روپے دا۔ 100۔ اچھا، کوئی رعایت کریسیں؟ چوکی؟ ہیں؟ چوکی؟ 110 دے وچ۔ نہیں، کوئی رعایت کرے تو بات۔ نہیں، انہیں 100 دا پیکج لڳدے۔ 10 روپے ساری لوائی ہوندی ہے۔ لوائی؟ پیکج لوائی۔ تو 10 دے جو نہیں لیندا ہے۔ چلو، تیکوں تے لیندا نا۔ میں کو لاوے، ٹیکا لاوے۔ تے ٹیکا ہی ہوسی۔ اے ہے بھی بھریندا تھوڑا لیٹ ہے۔ کیویں؟ یار، کیا اچھا، مواد اچھا۔ جی لیٹ آندا نا، ودھ۔ ہاں، اے ڳالھ تے ٹھیک۔ یار، ٹیکا ٹائم لڳ۔ اے جی میرا دوست، ایندا ناں ناں کے تیرا؟ یا کا ناں کے تیرا؟ تیرا ناں کے؟ ضیاء اللہ۔ اے میرا دوست ہے۔ تے ایندا ناں ہے ضیاء اللہ۔ نہیں، میں اصل وچ نا، ایویں جیویں عام روٹین دا ناں سݙیندے، اگر او سݙاں تاں اڳلا محسوس کرے نا۔ اڳلے تاں سدھا ناں پُچھ گھدا۔ پتہ نہیں کوئی پٹھا نہ کیویں سریندا ہوسی، لیکن میں جو کو سݙاں، لیکن اچھا نہیں لڳا۔ تے اڄ کل کے تیݙی مصروفیات ہے؟ اچھا، ݙینہہ رات جوس پیندا کھڑا ہے۔ تے جوس کڈھدا کھڑا ہے۔ جان ریڈی جوس پیندے۔ پیندا کھڑا، بعد ہی کٹھا کٹھا۔ ہے۔ میں ٹھیک ہے بڑا، میں کو نہیں موٹا تھی میں اس کا۔ سمارٹ۔ ݙینہہ رات کھاندا کھڑوتا ہے تے۔ او سمارٹ رہوݨا چاہندے، او صرف یعنی طاقت جمع کریندا پئے، خول نہیں کریندا۔ ہاں، یہ ذرا خول نکلا کھڑا ہے۔ اچھا، اچھا۔ ہاں، اے تڑا جے تلے کر ایں نہ ہووے۔ اچھا، ساجد، پیکج کر۔ موبائل چا، پیکج کر۔ تے سچے والا ہے، والا ہے بکھر۔ کیڑھا اتھاں پہنچ سڳدا؟ بٹر the course کرنا۔ Computer course. Computer course. جو کر سڳدا۔ اچھا، توں ہی نا کالج ونڄے نا، دوست سنگتی تیݙے ہوسن۔ انہاں کوں ݙساویں کہ بھئی میݙے دوست دا میں چینل بݨائے ممتاز شام نو تک، اوکوں سبسکرائب بھی کرو، لائک شائک، ویڈیو شیڈیو ݙیکھو۔ ولاگز دے ویڈیو ہے، یعنی کہ توں ملا ہے، میں ساجد کوں لوڈ کراوݨ آیا۔ ٹھیک ہے، اے اس طریقے the video, ٹھیک ہے۔ یعنی عام روزمرہ دی زندگی دا یہی کنٹینٹ ہے۔ بس اے ݙینہہ رات ایں سمے ویڈیو، جیڑھا میکوں ملسی، جیڑھا دوست ملسی، جیڑھا اساں اوندی ویڈیو شوٹ کرنی۔ توں ہی کیتا کر نا۔ اے سویرے سویرے اٹھا، السلام علیکم، ہائی گائز، کیسے ہیں آپ؟ سب ٹھیک ہیں؟ امید ہے آپ ٹھیک ہوں گے۔ اچھا جی، میں صبح سے جاگ گیا ہوں، اب میں جا رہا ہوں فلانے کام پر، فلانے ڈھنگڑا ہی کر کر کے اتنی شروع تھی گئی۔ میں ایویں تاں بݨیندا رہندا، صرف جیڑھا باتھ روم وچ ویندا، او اس ٹائم کونا بݨیندا، باقی ساریاں بݨیندا۔ اچھا، نہیں آکھ، میں تاں تہاݙے نال ہک ڳالھ شیئر کرݨا چاہندا ہامی، تے لیکن او شیئر کرݨ دی نہیں، تے ناراض نہ تھیوو تاں میں ویڈیو بند کریندا پیا، میں باتھ روم تھی۔ اتھے تھیوݨا حاضر رہوݨی لازمی۔ چاچا، تیݙا شروع چلدا پیا ہے یا کیا مسئلہ ہے؟ چلدا پیا، ٹھیک چلدا پیا۔ اچھا۔ ہاں، اللہ دا کرم ہے۔ چاہ دے پیسے کم پتہ ہے؟ چاہ دے پیسے ملا لیا۔ 50 دے چاول، او داݨے، 50 دے داݨے۔ سارے نے رل مل تے کھاݨے۔ چلو اڳے چلو۔ ݙیواوݨے، ݙیواوݨے داݨے۔ ݙیواوݨے؟ نہ۔ ہاں۔ کنے نے؟ 0313۔ اے جائز ہے نا؟ ہاں۔ ہاں۔ 1714206۔ 17۔ 0317۔ 0313۔ کیا خبر؟ 13، 13، 1714236۔ ہاں، جائز۔ ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ کتنے پیسے ݙیوݨے؟ ہے نہیں؟ سدھے سدھے ݙسا، او پیسے ݙسا جیڑھے تک میں ݙیواں۔ رعایت، رعایت نال۔ اے خصوصی ڈسکاؤنٹ ہے تیرے واسطے۔ اے ممتاز شام نا۔ اے ہݨ اپلوڈ تھی ویسی۔ اے جلدی نہیں تھیندی۔ ہاں، ایڈیٹنگ کرنی۔ ہاں، ایڈیٹنگ کریساں، اوندے تے ساؤنڈ لڳسی۔ وت یعنی کہ کلراں کوں ٹھیک کرݨا پوندا ہے۔ ٹھیک ہے، پیس اڳاں پچھاں ہووے تاں انہاں کوں کٹ وٹ کے، ٹھیک ہے، او کر کے تے اے ترے چار ہی اپلوڈ کریساں بس۔ کیوں توں ݙیہدے ہو میں ہݨ گھر ونڄ۔ بھیا کوئی ودھیا؟ بھیا میرے یوٹیوب تے نہیں پئی۔ او تیرا بھیا کوئی نویاں، مطلب نویاں تے بݨائیاں، ہک تاں او بݨائی۔ ہاں۔ او جیڑھا تو شاہ بچا کے۔ ہاں۔ اپلوڈ تھی ڳئی۔ ہاں۔ 24 لائک مل ڳئے۔ بس گزارا ہے ہݨ، نویں نویں ہندا بس آپ۔ طارق خان بڑے کوئی یوٹیوب چینل۔ ہاں۔ نہیں۔ ہاں، ہاں، موٹر سائیکل تے ودا ہوندا کیا ہے؟ ہاں، اے ون، اے ون ویڈیو۔ ہاں۔ تے بھائی میں نا، توں یار کریں یار محنت۔ انہاں کوں آکھ۔ اوئے پیسے تک میں ݙینا۔ اے ہاوے جناب ساجد، جیندے کول میں پیکج کرا، او موبائل دا میں گھر تھا کرا، او سچ، موبائل نال ویڈیو بݨانا کرا۔ چوچا اوئے، چوچا، ٹائم ہے شیو کراوݨی ہے۔ ہیں؟ سمجھ نہیں آئی۔ چوچا نہیں، اے ودا وے ذرا میری شیو کرنی ہے۔ وہ سیدھا شیو تھی وے۔ ہاں، ہاں، ہاں۔ سیدھا کراں لوہار کول۔ نہیں، کھڑا تھی لڳا میں۔ او تنے بڑے جاویں پچھڑا والی موٹر سائیکل ہے۔ السلام۔ السلام علیکم مصطفیٰ بھائی۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ Good morning. Good morning Mustafa, کیا حال ہے؟ اللہ دا کرم ہے۔ ٹھیک ہو؟ کم شم ٹھیک ہے؟ زبردست ہے۔ او جیڑھا کل توں اشتہار بݨایا، کدھر؟ نہیں، چاہ پیسیں۔ چاہ پیسیں، پیسے ݙیوݨا، پیسے ݙیوݨا، اس ٹائم میرے 500 روپے بندہ۔ میرے کے، اے 500 روپے بندہ۔ فائدہ کیتا پیا۔ پیسے گھٹ، چسکے آ ڳئے۔ چاہ بڑی یار دوست، چاہ تے کو پیاری۔ جتنی ادھا کلو آ۔ مہربانی، شکریہ۔ فالوور اگر کہیں مصطفیٰ کولوں ایڈیٹنگ کرواوݨی ہووے، پینا فلیکس لکھواوݨا ہووے، وزٹنگ کارڈ، شادی لسٹنگ؟ وزٹنگ کارڈ، شادی کارڈ، پینا فلیکس، اشتہار، ٻیا۔ یعنی کہ مجلس دے اشتہار، ربیع الاول دے اشتہار، تے اتھوں کو ݙکھائے، نمونہ ݙکھائے، ݙکھاؤ۔ اے کارڈ چھپیندے شادی دے، اے کارڈ، اے شادی والے کارڈ چھپیندے۔ اے کہنا ہے تے چوچا۔ اے ایہو جے کارڈ، شادی والے کارڈ۔ انہاں دے لکھائی کرن۔ انہاں دے لکھائی کرن۔ باقی تہاکوں میں تھوڑا جتنا انہاں دے نمونے لکھیندا چاں۔ اے ٻہوں وݙی کتاب رکھی پئی ہے، یعنی کہ ماسٹر۔ ایندے وچ جیکوں کارڈ پسند آندا ہے، تاں اوندے وچ جناب سلیکٹ، تے بعد او یعنی کہ نا، اونکوں ایہو جیہاں کارڈ بݨا ݙے، شادی والے کارڈ۔ اے بڑے خوبصورت کارڈ۔ او کم خراب تھی ویندا ہے۔ اے کارڈ بݨیندا جی شادی والے، تے باقی ہاں، باقی تنویر بھائی، نصیر، سفیر، تے اے سارے بھرا، اے کمپیوٹر انہاں دا، لیپ ٹاپ گھر پئی ہے، اے مشین ہے، جیندے اتے پلیٹاں بݨائن۔ ہاں، بند کر۔ اے پلیٹاں بݨائن، یعنی کہ اگر کہیں موٹر سائیکل دیاں پلیٹاں بݨاوݨی ہوون، اے نال کہ باقی کوئی اگر فوت شوت تھی ویندا ہے، تاں اے کتبے وی بݨائن، جیڑھے قبراں دے اتے کتبے لڳدے۔ کیا لڳے؟ میں چاہ تیری آہدا کہ توں میری آہدا۔ ہاں، کیا آہدا پیا؟ اے صفدر دی دکان تے میں پہنچ ڳیا، صفدر لائٹ ہاؤس۔ اے اپݨا دوست ہے، ناں ایندا صفدر بلوچ ہے، تے ایندا گھر ہے گجگاہ تے۔ تے نوتک اݙے دے اتے، بانگی موڑ دے اتے اس دی دکان ہے۔ اے اس دا بھائی چھوٹا تھوڑا جیہا لائٹنگ دی ٹیٹنگ کریندا بیٹھا، یعنی کہ لائٹاں ٹھیک کریندا بیٹھا، جیڑھے شادیاں دے اتے، میلاداں دے اتے، ٻیا شادی پروگرام تے خسراں دے پروگرام، تریمتیں دے پروگرام، سارا پروگراماں تے اے ویندن۔ انہاں دا جنریٹر وی ہے، لائٹاں وی ہن، تے انہاں دا ٻہوں وݙا وسیع یعنی کہ نا اے کم ہے، ایویں چھوٹا موٹا نہیں، یعنی کہ چنڳے وݙے وݙے پروگرام اٹینڈ کریندن، چنڳے وݙے۔ ٹھیک ہے، انہاں دا یعنی کہ کݙے کے جنریٹر؟ ہاں، جنریٹر او کھڑوتا ہے، روڈ دے اتے کھڑوتا ہے، اے یعنی کہ او سامݨے کجا کھڑوتا ہے، اے انہاں دا جنریٹر ہے۔ جیڑھا یعنی کہ بجلی لڳی ونڄے تاں سپلائی کریندا۔ اے انہاں دکان ہے، بجلی دی دکان ہے، پکھے شکھے وی ٹھیک کریندن تے باقی سارے لائٹنگ دا نظام۔ بھائی، ایݙے کریں۔ تھوڑا جتنا اندر دا ماحول ݙکھانے۔ اے ساریاں لائٹنگ ہے۔ اے او لائٹاں ہن جیڑھیاں راستے تے لڳدیاں۔ ٹھیک ہے۔ تے باقی مکاناں دے اتے وی لائٹاں لیندن ساریاں۔ اے انہاں دی لائٹنگ دی دکان ہے، بانگی موڑ، نوتک بانگی موڑ، اتھاں انہاں دی دکان ہے۔ تے اے جیڑھا کاروبار یا اے جیڑھا کم کریندن، باریات کریندن، اݙے کولوں انہاں the rate ہی گھٹ ہے۔ اگر کہیں فالوور کوں، کہیں دوست کوں، کہیں کوں شادی دا پروگرام ہوندا ہے، مجلس دا پروگرام ہوندا ہے یا میلاد دا پروگرام ہوندا ہے، راتی دا لائٹنگ دا جیڑھا رات دا پروگرام ہوسی، اے مکمل لائٹنگ کر کے ݙیندن اپݨی ذمہ واری تے۔ اے ہے صفدر جیندی دکان تے اے ہے اوندا چھوٹا بھائی جیڑھا ہے نا مظہر بلوچ۔ تے اے ہے نئی جے میری شیو کرنی۔ چل اڳوں لا۔ آپ نے نہ یکا نہ، یکا دی حجامت کرنی۔ تیری چاہ آکھ چھوڑاں یا بعد؟ بڑو آکھ چھوڑ، پیچھے۔ ہاں؟ تو ݙو آکھ۔ توں آہدا ہے؟ بھرو ہے۔ استاد نذیر، اُرے آ، اُرے آ، اُرے آ، اُرے آ۔ یار، اُرے آ، یار۔ یار، گھن آ، گھن آ، گھن آ، بھرا، گھن آ۔ گھن آ بھرا، اڳے او میں ٹائم ݙتا ہے۔ اڳے او میں ٹائم ݙے ڳئی۔ نئی دکان تے پہنچ ڳیا، میں کرویندا پیاں شیو تے اتھاں ٻہوں۔ اتھاں میں تاں پہلے چاہ پی نہ ڳئی۔ شیو شروع کریندے پئے ہیں، مکمل ویڈیو ݙیکھݨی ہے۔ اساں تھوڑا جیہا وچ وقفہ گھنسوں، اساں چاہ پیندے پئے ہیں، چاہ توں بعد ملسوں۔ اسے دے نال ممتاز شام کوں ݙیسو اجازت۔ وسیم میری شیو بڑی ہے۔ وسیم بھائی اور ممتاز شام کوں ݙیسو اجازت۔ نیو کلپ دے نال ملسوں۔ اللہ حافظ۔ شیو کرواں؟ ول کراواں؟ اچھا، ہتھ ہلا۔ مہربانی، مہربانی۔ ٹھیک ہے، ݙیسو ممتاز شام کوں اجازت، نیو کلپ دے نال ملدے ہیں۔ اس وقت تک اللہ حافظ۔